ڀوتار سائين هڪ عرض آ، توهان جي ڀانڊي ۾ جيڪا اها ڪڻڪ آهي، اها ڪڻڪ ته سرو کائي ويو آ. مون اهو سوچيو آ بهتر انهي ۾ آ ته هو ڪنهن غريب مسڪين هارين کي ڏيون، جنهن مهل انهن جو فصل لهيو ته اسان انهن کان واپسي وٺي ڇڏنداسين. ڪمدار! جي ڀوتار. تون جيڪو آ سو حد کان وڌي ٿو وڃين، ڪنهن جي سفارش ٿو ڪرين پيو. هارين ڏي اڳ ۾ ئي منهنجو قرضو آ. هارين ڀلي بک مرن ته پيا مرن، آئون ڪونه ڏيندس، ڀلي جيت کائي وڃي ڪڻڪ کي. ڀوتار سائين توهان کي رب سائينء گنج ڏنو آ، گنج مون ڪجهه غريب کائن ته بهتر آ. تون ڪنهن جي سفارش نه ڪر ته نه ڪر، منهنجو ان پيو هجي ڀانڊي ۾ ڀلي خراب ٿي وڃي، آئون ڪونه ڏيندس. توهان جي مرضي ڀوتار، باقي مون. تون پنهنجي ڪم سان ڪم رک، ٻنين جو خيال ڪر وڃي پوک جيڪو آ سو ڏس وڃي زمينون ڪيتريون هرايون آهن، ان کي پاڻي ٻاڻي ڏيارائي ۽ زمين وقت تي فصل پوکراء. تون پنهنجي اوقات ۾ رهه، وڌيڪ حد نه پار ڪر. وڏيرن جي معاملي ۾ تنهنجو ڪم ڪونهي. ٺيڪ آ ڀوتار. تون ڪمدار رهه. ٺيڪ آ. پوء اسان جي لاء ڇا حڪم آ؟ تان وڃي پنهنجي زمينن جو خيال ڪر ۽ وڃي پاڻي ٻاڻي ٽيم تي ڇڏاء ۽ وقت سر هر ڪارائي ۽ پوکي ڪر. ڪڻڪ پئي هجي ڀلي خراب ٿئي، آئون ڪونه ڏيندس. ٺيڪ آ ڀوتار، مون سوچيو غريب کائي دعا ڪن ها تان اڳي اهو اسان واپسي وٺنداسين نه. بابا ڇڏ غريبن کي، اسان جو پنهنجو به ڪم آ، تنهنجو پنهنجو ڪم آ، غريب پاڻ محنت ڪري مزوري ڪري کائيندا، اسان جو ڇا غريبن سان. صحيح آ ڀوتار.